أزي دمتكم دمت سلفنا هذا إرترايو دمت سلفنا هذا إرترا بحاليوت كفل زينا سلفنا هذا إرترا ناتدالوه وترسولوس حموسن كدامن أمربم حبريتا إرينهدا.org زقرب مدبيو زي خبركم سمعتي دمتكم دمتو ساعات إيرتراويان دمت سلفنا هدا إيرترا نخلكم عمنت سلمنا أوشت هاجرن كابا هاجر وصأنا تركوب إيرتراويان نقوع صومولكم فتح لكم عيد مبارك روحسن كدون عيد الفطر يقبر لنا تبل لومي 4 سنة كلتشحن 10 نايلوم فنوانا انكو فتح محبراو مسرد دمنيا صلاة إخام فلات فليتكا رأيخا من تصارن عدكخا مستامنيو عب تحت زبلال استي زي تدالو صحف مسكربة سعيبو بصحافي ياسين عمر حدقنيانت قوسقواسن سبكتن طرفاتا قازيان زبل سند رابعين مودة تخفالون كهلوان نايو زي خبركم سمعتنا سناي مكتالكم بمعدام نابتو حستولومي نساقركم أزي دمتكم دمت سلفنا هذا إرترايو انكو فتح محبراو مسرت دمنيات على إخا مفلات فليتكا رأيخا من تصارن عدكخا مستامنيو بسرع بوليتيكاو نتفتات زي كتاتل بزتبتاتنا ملكع بهيوتنا من بارزد ليو مسرتاو نقرات نمركاب لعل تحت خبل زوعل حفاش ترح زي كونه قلا ناي بوليتيكاون برتاون قال ستموكرو لنا ناتنا رأي لنا عقمل لنا زولو بوليتيكانياتاتن عبزل على درجة لأن الزبطحو مهوراتن كي ترفا تحابيهم زي كونه بوقعي عبزي انكو سباوي جان داودي تاو منغستاو جله زلوان بوليتيكاو ميزان كغلصون كاللو فتاو زي بلو تصلاء كله حزبي إرترايو إلهم كزاربو يسمعو ازي بوليتيكاو ميزان ازي ناي حدا خلطة سبات بوليتيكاو غمغام وي ميزان كومون ناي حدا وي كلتا معالتي سحتان زي كونه بزتفلالي سبات بزح جزي تدقاقيمو خبحال زسمع زنبوع غنزبويو از خمز زبالة زنبوع بوليتيكاو ميزان بدرجة ولك السبات راح زبحال انتزخون بزحي مزاربن بوليتيكاو والدبات سيفيك محبرات مراخب بزحان كم تكالات هقدف فتاو زي بلو صلاة كله هزبي إرترايو لهم كي تسكفوا أما دراوز إمكو قلتوا كستمهرلو كتسمعن كالخاقن زي سمع خيون مئمان تسقم كم منغوتي 3 عامت ملو كي ربربه وي ألاش كيبله بزتناوحة بوليتيكاون عدكاون كالس زحلفه عمرر تعودو قات فتاو طرح زي كونه صلاة بعلم زي مسكرلو مستنكراوي جغننتها وقيا زمزغبن بعوت زتصنبلن تقالاساي حزبي كمز زبله عررادا اخركب يقرم سلمنتايو زي يقرم اذا اغنزبوزي ننوحات غزي سورا ايرتران عاوز توحلل تمكرون زتمزغبه هاغراو حربنينتن زي متن سلازغونيو اذا اغنزبوزي نايز تزرغه باستراتيجين سلتن نايزي مرح تلميدين بوليتيكانياتاتن مغلصيو مخنياتو زخونه هاغراوي بوليتيكاو سلطان استواص اصر حيلي زعقبو محبراو حيل لو اتدرباوي محبراو مسرت بعقن بزح كخونه خئل وحدون كخونه خئل ننغرات ببوليتيكاو نقحات زسفر فتحون متكلاون كخونه خئل بانصارو بمقالستنا زنبرو ممهرتنا دك عدنا مرحتنا وزته نبز دلخايو بوليتيكاو معزن زغوتت بل استباهلو كم زلو زدقم قبر استباهلو سلمنتاي كيبل زفتصم كوتا انصار غزا سبعو خبرون نغراو ربحو استسلفه مغابريا كخون خئل حدا بنقحت كتحزلو اغنزبو جن عب عودي بوليتيكا مجمريا السرع مسفري عقنن عينتن زي كونه درباوي بوليتيكاو بحر زفطرو ناير رأيا محزنت وي مسرتيو سلازخا زخونه بوليتيكاو حيلي دخم كخون خئل حيالون كخون خئل حيال دي دخم بزي قدس ناتي زبلو من ناتنا زبلوو محبراو مسرت كم زلوو
ክደናገር ዘይግብኦ ስነ ፍልጠታዊ ሓቂዩ ካብ ማህፀን ናይዚ 20 ዓመት ሰላማዊ ፖለቲካዊ 30 ዓመት ፖለቲካውን ብረታውን ተጋድሎ ዘካየደ ሓርበኛ ህዝቢ ዝተወልዱ ገለ ፖለቲከኛታት ምሁራት መራሕትን አካየድቲ ስራሕን መራኸቢ ብዙሃን ጉጅለ ህግደፍ ካብ ህዝቢ ኤርትራ ፈታዊ የብሉን ብኩሉ ኩኑን ጽሉኡን ዝብል መግለጽን ጎስጓስን ክገብሩ ክትሰምዕን ከለኻ ፖለቲካ ኤርትራ ክሳብ ክንደይ አንፈቱ ተዛቢዑ ተዘሪጉ ብመጽናዕቲ ብብስለት ዘይኮነ ብስምዒት ይምራሕ ምህላው ትግንዘብ ትጉሂ ንሓቂ ንፍትሒ ዝወሓጠ ድሑር ፖለቲካዊ ዕሉም ንምጽሃይ ዝተበከለ ዝተዛበዐ አተሓሳስባ ንምዕራይ ብዙሕ ግዜን ዋጋን ከም ዝኽፍል ከዓ ትርዳእ እዚ ካብ መስመር ሓቂ ዝኸብለለ ፖለቲካዊ አገንዝቦ ዝተኸቲልካ ንህግደፍ ሙሉእ ንሙሉእ አልጊስካ ዝበዝሐ ህዝቢ ዝደልዮ ንረብሓን መሰልን ዝበዝሑ ህዝብታት ኤርትራ ድማ ዝውክል መሰረታዊ ናይ ስርዓት ለውጢ ምምጻእ ዝሕሰብ ኣይኮነን ኣብ ኣሰላልፋ ፖለቲካዊ ሓይልታት ዝተዛብዐ ርድኢት ሒዝካ ጸረ ምልኪ ንዲሞክራሲያዊ ለውጢ ይቃለስ ኣለኹ ምባል ንገዛእ ርእሱ ምፍዋስ ዘድልዮ ከቢድ ፖለቲካዊ ሕማም እዩ ጉጅለ ህግደፍ ብሕጋዊ ዓይኒ ሕጋዊ ይኮነን ብባህሪ ንብዙሓትን ውፅዓትን ኤርትራውያን ዝውክል ኣይኮነን ግን ሃገራዊ ፖለቲካዊ ስልጣን ተቆጻጺሩሎ ሃገራዊ ፖለቲካዊ ስልጣን ብዘይ ሕጋዊ አገባብ ምቁጽጻር ማለት ከዓ ይዕበይ ንኣስ ይውሓድ ብዛሕ ጸጋታት ሃገር መብሓትን ምግባትን ማለት እዩ ፖለቲካውን ቁጠባውን ጸጋታት ሃገር ክቆጻጸር ዝኸኣለ ኣብ መሬት ረጊጹ እምበር ኣብ ህዋ እናንሳፈፈ ይኮነን ሰንሰለት ጥፍኣት ዘርጊሑ ዝመርሕን መምርሒ ዘውርድን ኣካል ኣሎ ነቲ ሰንሰለታዊ ናይ ጥፍኣት መስኖ ተኸቲሉ መምርሒ ዘተግብር ኣካል ኣሎ ሃገራዊ ጸጋታት ኣብ መንጎ ናይ ጥፍኣት ሰንሰለታት ከመይ ከም ዝመቓራሕ ዝውጥንን ዝውስንን ኣካል ኣሎ ብዝተዋህቦ መቑነን ዓጊቡ መራሕየይ ኣይትሙተኒ ስርዓተይ ኣይትውድቐኒ ዝብል ኮታ ታኮ ኮይኑ ዘገልግል ኣሎ እዚ ኣብ 24 ግንቦት ናይ 2019 ኣብ ርእሲ ከተማ ኣስመራ መራሒ ህግደፍ ውልቀ መላኺ ኢሳያስ አፈወርቂ ብምኽንያት ጽምብል ናጽነት መደረኽ ስምዕና መድረኽ ኣብ ዝወጸሉ ዝነበረ ዕልልታን ጣቂዕትን ፖለቲካዊ ኣረኣያን ቁጠባዊ ረብሓን መሰረት ዝገበረ እምበር በል ተባሂሉ ዝተቐሰበ ዝተገደደ ከም ዘይኮነ ብግቡእ ንዝተኸታተሎ ብሩህ እዩ ኣዴታትን ኣቦታትን ብሓፈሻ ተቆኒነን ተሓኒነን ክዳንን ኣጻዕድየን ወርቅን አንጠልጢለን መልእኽቲ ኢሳያስ ብግቡእ ካብ ልሳኑ ከይወፀ ነጎዳ ዝኾነ ጣቂዒት ዘስማዓ ዝነበራ ኣዴታት ከዓ ብፍላይ በቲ ብሃገራዊ ድሕነት ዝፍለጥ ኣብ ብርሰት ኤርትራውያን ዝነጥፍ ዘሎ ትካል ጸጥታ በሉ ስለ ዝተባህሉ ተገዲዶም እምበር ኣይድግፎን እዮም ኢልካ ክተመኽንየለን ፖለቲካዊ ገበን እዩ ማሕበራዊ መሰረት ናይ እንኮሰባዊ ስርዓት ግደፍ ከምቲ ልሙድ ኣብ ኩለን ሃገራት ዝግበር ቁጠባዊ ረብሓ ዝሰረቱ ፖለቲካዊ ደገፍ ዘይኮነ ካብ መስመር ሰብኣውነት ዝወፀ ገዛእ ርእሱ ዝረስዐ ክሳብ ዘለኻ ምሳኻ ኣለኹ ንስኻ ዝሞትካሉ ሞተይ ምሳኻ ዝብል ዕሙት ተረድኦ ዘለዎ ሓደገኛ እምነት እዩ ኣብቲ ብምኽንያት መዓልቲ ናጽነት ዝተወደበ መድረኽ ውልቀ መላኺ ኢሳያስ ዘስምዖ መደረ ፖለቲካዊ ሚዛን ዝወሃቦ መልእኽቲ ከም ዘይነበረ ሚዛን ንዘለዎም ብነብሶም ንዝተኣማመኑ ሰባት ብሩህ እዩ ይኹን ግን እቶም ደገፍቲ ዘይኮነ ኣምለኽቲ ብድምፂ ጥራሕ ዘይኮነ ብኣካል ከመይ ይዕጅብዎ ከም ዝነበሩ ዝተኸታተልናዮ እዩ ልጓም ኣልቦ እንኮሰባዊ መንግስቲ ህግደፍ ኣብ ውሽጢ ደቂ ኣንስትዮ ብፆትአን ምስ ውፅዓት ደቂ ኣንስትዮ ዝግለጻ ግን ከዓ ብረኣያን ብረብሓን ኣካል ኣምሳል ናይቲ ቢሮክራስያዊ ገዛእ ደርቢ ዝኾና ወጻዕቲ ደቂ ኣንስትዮ ኣለዋ ናተን ፖለቲካዊ መንነት ዘይብለን ኣምለኽቲ ደቂ ኣንስትዮ ኣለዋ ኣብ መድረኽ መዓልቲ ነጻነት ኣብ ኣስመራ ዘምልኾ ኢሳያስ ርኤን ናብ ዕቡዳት ተቐይረን እንታይ ይገብራ ነይረን ነቲ ዘይሓሰሰ ምስሊ ደጊምካ ምዕዛብ እዩ ኣብ ውሽጢ ሓፋሽ መንእሰይ ተመሳሳሊ ተልእኾ ኣምልኾን ተግባረን ዝፍጽሙ
ኣብ ዘይደረቕ ጣዕሚ ድማ ዝነብሩ ኣለዉ። ኣብ ወተሃደራት፣ ኣብ ምሁራት፣ ኣብ ሸቃሉን ኣብ ሓረስቶትን ኣብ ኩሉ እዚ ጉጅለ ዝኸይወድቕ ዝከኣሎም ዝገብሩ ቅድሚ ሎሚ ዘይፈልጥዎ ጣዕሚ ናይ ናብራ ዝረኸቡ ዘምልኹ ነቲ ምስኪን ሓፋሽ ጾሙ ዘሕድሩ ዝስልዩ ዝኣስሩን ዝቐትሉን ማሕውራት ኣለዉ። ኣብ ወፃኡን ብተመሳሳሊ ብስመ ህዝቢ ኤርትራን ሃገረ ኤርትራን ዝሽቅጡ ኣብ ውሽጢ ኤርትራን ኣብ ዝነብሩሉ ሃገራት ዘይነጽፍ ሃብቲ ዘንቀሳቕሱ ብዛዕባ ጭቡጥ ምስሊ ፖለቲካ ኤርትራ ንወፃእተኛታት ዘደናግሩ ሓሶት ዝምግቡ ንኤርትራውያን ዝኸፋፍሉ ዝስልዩ ምሁራትን ገዳይምን ተጋደልትን ዝርከብዎም ምንጭ ቁጠባ ጸጥታን ኮይኖም ዘገልግሉውን ኣለዉ። እዚኦም ብቑፅሮም ኣዝዮም ውሑዳት ክኾኑ ከም ዝኽእሉ ንምግማት ኣየጸግምን። ምስ ዘለዎም ናይ ጥፍኣት ሰንሰለት ዝገበትዎ ሃብቲ ሃገር ዘሪኦሞ ምስ ዘለው ፖለቲካዊ ድሕረት ዘመናዊ ቴክኖሎጂ ፈጢርሎም ምስ ዘሎ ዕድል ደሚርካ ክምዘን እንከሎ ህግደፍ ደጋፊ የብሉን ክትብል ዘይኮነ ገና ዘይተበጣጠሰ ናይ ጥፍኣት ማሕበራዊ መሰረት ከም ዘለዎ ዘረጋግጽ እዩ። ህግደፍ ናይ ውሕዳት እዩ የሰማማዓና እዩ። ህግደፍ ኣብ ዝሓፀረ ግዜ ብኩሉ መዳያዊ ቃልሲ ክውገድ ኣለዎ የሰማማዓና እዩ። ህግደፍ ፈታዊ የብሉን ዝብል ግን ክእረም ዘለዎ ፖለቲካዊ ሚዛኑ ዝወረደ ተረድኦ እዩ። ህግደፍ ሃገራዊ ፖለቲካዊ ስልጣን ሒዙ ዘሎ ፖለቲካዊ ሓይሊ እዩ። ነዚ ፀረ ህዝቢ ባህሪኡን ተግባሩን ሒዙ ን28 ዓመት ኣብ ልዕሊ ሚልዮናት ከሽካዕልል መሰረት ዝኾኖ ማሕበራዊ ሓይሊ ከም ዘለዎ ብንቕሓት ተቐቢልና ትርጉም ዘለዎ ፖለቲካዊ ስራሕ ክንሰርሕ ክንበቃዕ ኣለና። ናብ ኣምልኾ ዝተሰጋገረ ናይ ጥፍኣት ማሕበራዊ መሰረት ከም ዘለዎ እዚ ማሕውር ዝኸይፈረሰ እቲ ቀንዲ ወሳኒ ብሓደ ሰብ ዝዝወር መሪሕነታዊ ጃንዳ ክውገድ ከም ዘይከኣል ርዱእ ብምግባር ነዞም ተኣሳሲሮም ንበረልና ንበር ዝብሉ ዘሎ መጋበርያታት መን መዓስ እንታይ ኢሉ እንታይ ኢላ እንታይ ፈጺሙን እንታይ ፈጺማን ብጭብጢ ሰኒድና ክንሕዝን ክነቃልዕን ግብረ መልሲ ክንህብን ይግባአና። ክንጥቃዕ መርድእ ክንተሓባበር ኣብ ዳስ ሓዘን ክንተኣኻኽብን ዘይኮነ ንበዝሕ ንሕና ፍትሓዊ ጭርሖናትና መሳርሒ ቃልሲ ምሳና ስለ ዝኾነ ካብ ስቂልካ ምህራም ናብ ምክልኻል ካብ ምክልኻል ናብ ምጥቃዕ ክንሰጋገር ኣለና። መዓስ ሕጂ ምክንያቱ ካብዚ ዘለና ክንወፀሉ ንኽእል እንኮ ፍታሕ ማሕበራዊ መሰረት ደመኛ ጸላኢኻ ምፍላጥ ፈሊጥካ ራእይኻ ምንጻርን ዕጥቅኻ ምስጣምን ስለ ዝኾነ
أزي دمسكم دمس سلفنا إرترايو حدقنيانات غسغاس سبكتن طرفات غازيان بياسين عمر حدقنيانات غسغاس سبكتن طرفات غازيان بياسين عمر رابعي كفال اتي بزيادة بتبلاتن منافقن مهيمن مدناغرن تسفاتين تواديدو صرفن زلفان وقسام باجان كومون بدعن عقتن بزملؤ بعلو قانقوا بيوتيوب نلعلي 3 عمتات استفنوا استفلاليا ارستات زحزله سبكتن غسغاسن مكوحاتا غازيان ازيو بزح لعلي 120 كليبات كوان تخونه اتي اناتدغاغمه زقرب زنبره تحسو عبزوم زسعبو 12 اقدست نطبطات وي نؤسان ارستات كتقلل خاليو نساتهم دما حدا من يوم غازيان كلته علامو امك انتايو سلسته نمنتاي ابزوان زي تلععلم 4 من يبدحريهم كوينو زدفقو من زمولو من زلو 5 انتايو سن حسابهم وي حمرت فلسفناهم 6 اتي زتختلون ايك السميلاخه كما يزع مسليو 7 نمنتاي نزي ملكتهم هزباو امنتات اسلمنا كاثوليك كنيشا جهوفان بنتن ينورون يتقعنا لو 8 نمنتاي نخلهم أبالات بهرات إيرترا مؤمنان أرثوذكساو كريستيان توحدو زيكونو بمكون صعب مريتم كمنزعوا من بأكال كصنتوا من أنستم كزرفوا من بحلم كدمسسوا من زحن حنو لهم زلو نبهرام حراخ دوب سجيرهم انتاي سلز أبسيوم أورات صلاتنا نابلو كمبركوهم زفكروا لهم زلو 9 نمنتاي نتقارو يتبعويان بإيدواننهم قبرتن حدكتن وحبتن كلاأتن كوينم عفريات مريت إيرترا كانت أيسوكمينا كم أون قيح بحر مسدي سيتاتو كنهبوكمينا نوعنا وانا نابلو بمسوانوان عبقونم كسلفوهم يشحطوهم زلو 10 نمنتاي نهايمانو تواحدو أوريتاون سيوناون هايمانو تبنبال مس هايمانوت أيهودنتن مفتار إسرائيلن سيوننتن حتى أساسيرم كبر رزوو مسكالاي تسالمو معتباي توديو تمكات أي تتطمعو وزت بزبل رخص سبكت هردق زولو زلو مسنا إسرائيل ناي سلايات كالموساد انتاي متأثار سلزلو ويخه بانديرا إسرائيل نامبلبلو نحنا شركنانا مسيوناويت إسرائيل نابلو كندي زحفرون زستروان زنياتلون زقاوحوان زلو 11 نمنتاي نتاريخ إيرترا بحلفي نتاريخ حرنتاو قدلي يدوونون ننايت ماللو من سمويانك إيان جاقانو إيرتراويان حربنياتات يقالولون ينورنا اللو 12 نمنتاي كابزخون قداماو حيلي نساخم زخون نممسال كم بيلاطوس إيدو مانسيهم الناتمتصادقو نسرعات قدفن سرعات ويانن حلفات سقاماويان نابلو بمسلبات انبزا زنقفو من زخولنو من زلو أقدمو خمتتاقسا من قصاصا قازيان نلقو لونت إيرتران مفراسن نناتنت هزبان مقنطاتن كمزتلعالي بقهد زعوجه بعلي صرا هاجر إيرتران حزب إيرتران كم زخونة زأوجه حمشاي مسرع برأس مخانو نولدتات زوارارس زي كهم هيمانتاوي بهراون كوينات حد بمبرع كساب هلكيت حزبان فقدو بتتان زيغاتاتان كبتصح زخيل اكوي سقومتات موساد دحر كم زيبل ببدع زفلطه طرف من قصاص مكوحات يمناويان بأتاتاتيو از طرف من قصاص زي بعصباتن كدعاتنا غازيانينا بحالتي نختكبر زتوطنا عناو تلخو ناي وشتن قدامن صلاتي مخانن مغنزاب اسكا قصيلنا نتوم اقدمهم استزرزرو 12 نؤسات ارستات ببحد تنتينا بعنقوتن بدقيقن نملكتهم ازي قبر ملس زي بتحستو عمق زبله ابرئس مخانو بتنتنو سفح زبله سلازخونه نانبابن مردون مكتالون كقلل اب 12 خفالات تواليدو كقربيو از خفال زي مأتو خينو قداماي كفالو ابز السعب غزي كقرب انكلو اتسترف خفالات ببغزيو بتخاتاتالي كسعبيو 1
አንድነታውያን ዝብል መጸውዒ ናይቶም ብናጽነትን ልኡላውነትን ሃገርና ኤርትራ ዘይኣምኑ ንኤርትራ ምስ ኢትዮጵያ ክሕብሩዋ ዝደልዩ ዝነበሩ እዮም። ኣብዚ እዋን እዚ ተላዒሎም ዘለዉ ኣጋእዝያን ግን ገሊኦም ደቂ አንድነታውያን ክኾኑ እንከለዉ ገሊኦም ከዓ ናይ መንነት ቁልውላው ዘለዎም ማለት ተወልጀዮም። ክልተ ሓምሻይ መስርዕ ዝብል ሓረግ ኣብቲ ኣብ እስጳኛ ብ1936 ንርእሰ ከተማ ማድሪድ ንምሓዝ ዝተኻየደ ኩናት ሕድሕድ ዝተኸስተ ወተሃደራዊ ኩነታት ተመርኪሱ ፍሉይ ፖለቲካዊ ትርጉም ዝሓዘ ታሪኻዊ ኣምር እዩ። ኣብቲ እዋን እቲ ዲክታተር ፍራንሲስኮ ፍራንኮ ንማድሪድ ንምቁፅጻር ብመሳርዕ ዝፍለጣ 4 ብርጌዳት ኣሰሊፉ ምስ ከበባን ምስ ኣጥቃዓን ነቲ ኩናት ክመርሖ ዝተመዘዘ ጀነራል ኢሚልዮ ሞላ ተኣማሚኑ ማድሪድ ብቐሊሉ ኣብ ትሕቲ ቁፅፅርና ክትኣቱ እያ፣ ምክንያቱ ኣብ ውሽጢ ጸላኢ ኮይኑ ምሳና ዝተሓባበር ሓምሻይ መስርዕ ኣሎና በለ። ከምቲ ዝበሎ እተን 4 መሳርዕ ብ4 ሸነኻት ንማድሪድ ምስ ኣጥቃዓ እቲ ኣብ ውሽጢ ጸላኢ ብስውር ዝንቀሳቐስ ዝነበረ ሓምሻይ መስርዕ ምስተን 4 መሳርዕ ተጸምቢሩ ብጋህዲ ተሓባበረን። ኣጋእዝያን ክሳብ ሕጂ ምስ ጸላኢ ደርግን ወያነን ብስውር ክትሓባበሩ ድሕር ምጽንሖም ንኣብነት ኣብ ሻድሻይ ወራር ሕጂ ሃገራዊ ሓይሊ ኤርትራውያን ተዳኺሙሎ ካብ ዝብል ገምጋም ተበጊሶም ብጋህዲ ጉልባቦም ቀሊዖም ደገፍቲ ወያነ ጥራይ ዘይኮነ ካብ ወያነን ላዕሊ ጭው ዝበለ መበቆላውያን ተጋሩ ምዃኖም ብምፍላጥ እነሆ ንልኡላውነት ኤርትራን ነፃነት ህዝባን ንምፍራስን ንምቕንጣጥን ተበጊሶም ብስም ናይ ፈጠራ ኣጋዝያንነት ዓባይ ትግራይ ምፍጣር ሓምሻይ መስርዕ ከም ዝኾኑ ኣውጆም ከጽንቱናን ይህንደዱን ኣለዉ። 3 ውልቀ መላኺ ኢሳያስ ገስጋስን ሃገራውን ተመሲሉ ብምቕራብ ክሳብ ሕጂ ሓቀኛ መንነቱ ብውሕልነት ጋሪድዎን ደጉልዎን ጸኒሑ ድሕር ናጽነት ቅዋማዊ መንግስቲ ከይቀውም ንምሕንኳል ነቲ ምስ ኢትዮጵያ ዝተፈጥረ ናይ ዶብ ግጭት ብሰላም ንምፍትሑ ዝጽዕር ነቶም ብሰላም ንፍትሐዮ ብምባል ዝቃወሞ ዝነበሩ ላዕለዎት መራሕቲ ብተንበርካኽነት ከሲሱ ንምጥቃዕ ክጥቀመሉ ስለ ዝደለየ ብጎነፅን ድርቅናን እዩ ክፈትሖ መሪፁ። ነቶም ዝተቃወሞ ላዕለዎት መራሕቲ ከምቲ ዝወጠኖ ብተንበርካኽነት ከሲሱ ምሰጽነቶም ምልካዊ ስርዓቱ ንምትካል ዕድልን ግዜን ክረክብ ዶብ ከይተሓንፀፀ ብዛዕባ ቅዋምን ዲሞክራስን ምዝራብ ምህውታት እዩ። ፍጹም እዋኑ ዝሓለወ ኣይኮነን ብምባል ሃገራዊ ምርጫ ከይግበርን ቅዋም ከይትግበርን ዲሞክራሲያዊ ስርዓት ከይምስረትን ብምዕንቃጽ ብርኡይን ብግብርን ገስጋሲ ከም ዘይኮነ ኣመስኪሩ ጸኒሑ ድሕሪ ምምጻእ ዶክተር አብይ አሕመድ ኣብ ስልጣን ኢትዮጵያ ብዘይ ቅድመ ኩነት ነቲ ዶብ ንምሕንጻጽ ዝተገብረ ስምምዕ ኣልጀርስን ናይ ዶብ ኮሚሽን ውሳነን ብምሉኡ ከምትቕበሎን ከምትትግብሮን ብዕሊ ምስ ኣፍለጠት ውልቀ መላኺ ኢሳያስ ን20 ዓመታት ዝገዓረሉ ቃል ዕቢሩ ምሕንጻጽ ዶብ ኣድላይ ይኮነን ንኽልቲአን ኣሓት ሃገራት ኣብ ሓደ ንምጥማር ኪኖ ዶብ ክንጥምት ኣለና ዝብል ሓድሽ ናይ ጥልመት ፍልስፍና ኣምጽኡ ዘይወጻሉ ኣድሓርሓር ጥራይ ዘይኮነ ብናጽነትን ልኡላውነትን ሃገርና ኤርትራ ዘይኣምን ከዳዕ ወይ ብትኽ ዝበለ ቃል ንዓና መሲሉ ብስውር ንጸላኢ ዘገልግል ዝነበረን ዘሎን ሃሱስን ሰላይን ማለት መስራትን መራሕን ሓምሻይ መስርዕ ምዃኑ ቁልጭ ኣቢሉ ኣረጋጊጹ እዩ። 5 ሃገረ ሕልሚ ቀትሪ ዝብል ኣባሃህላ ኣብዚ ኣጠቓቕማዚ ብፍላይ ነታ ኣጋእዝያን ክምስርትዋ ዝሓልምዋ ዘለው ሃገረ ኣጋእዝያን ዝሰመይዋ ዓባይ ትግራይ ዝምልከት እዩ። ብለይቲ ዝሕለም ሕልሚ ምስቲ ብቀትሪ ዝጎንፈካ ስለ ዝተኣሳሰር ኣብ ገሊኡ እዋናት ንኽውንነት ከንጸባርቕ ይኽእል እዩ። ይኹን እምበር ከይደቀስካ ብቀትሪ ክትሓልሞ ሕልሚ ንባህግኻን ሓንቀውታኻን ዘንጸባርቕ ህውተታ እዩ። ኣጋእዝያን ንኹለን ኣብ ኤርትራን ኢትዮጵያን ዘለዋ ብሄራት ናብ ጸላእቲ ለዊጦም ብሕልፊ ከዓ ንኤርትራውያን ኣስላም ከንቱን ድኹማትን ርኹሳትን ስለ ዝኾንኩም ብጋህዲ ክነጽንተኩም ኢና እናበሉ ብምህዳድ ብሃገራት እስላም ከም ዝተኸበቡ ብምዝንጋዕ ብኢደወነኖም ቃሕኒ ዝበሎም መሬት ኤርትራን ኢትዮጵያን ገቢቶም ብሓይሊ ብምምንዛዕ ዓባይ ትግራይ ክፈጥሩ ዝከኣል መሲልዎም ኣብዚ ከባቢ ብጀካና ዓቕሚ ዘለዎ ሓይሊ የለን ብዝብል ኣጉል ትምክሕቲ ሰኺሮምን ዓዊሮምን
بقطرو نخنتو يحلملو حموشته برقص أجازيان ولدو نازاويان يوم مخنياتو كم ناي جرمن نازاويان نحنا زبلزنا عليتنا نعنا خسعرن كم بركخن عقم زلو حيلي كتو يلن زبل بهراو تمكحتاوا الرأيا أبر اسم هلاوم نحنا بأملاخ زتحرنا فوليات قدسات فطرتاتنا زبل تمكحتاوي حميناوي امنتون اللوم ناي جرمن نازاويان أبتي زحيلو لقوان كبابي شحنت شعات تبيتن سلاسان حموشتن عب عالم بسلطانومن فلطاتومن صبلل لهم يرأي بمنبارم تمكحتم كابنا يلعلنت سمعيت زمن جوي نيرو حشاخا تقارو نازاويان أغازيان إيرتران تقراينغنا عزيوم دحوراتن مهيمان سلزخونو تمكحتم كم تنعوم لبينهم زمسلهم سلزيكوانه بزي ترطر كابنا يتحتن السمعيتات زمن جويو شوعات بزعباتي أبرواندا استفصم هلكيت زملكت زرزر حبريتان مركب أب ويكيبيديا هلكيت رواندا بزبلار استقريو نزلو صبصاب توكس إذا حبريتازي كاوز توسديوم شوعات إذا تقصزي كابتنا يتسفاتين كاين الناقور إلنا أبارنتن فرحن أين نبرينا زبلار استي أب يوتيوب زرقحو فيديو كليب زتوسديوم شمونتا طقم فليطاوي وي طمعو تباهلو زوجسب اتي قرب فلطت حيزو كمزا خلا نغرات زفلط ليق كوينو بمقراب لكع خم تسفاتين هويه بزعبا زخونه يخون عينت اما زيبلو ارستات كي ترفنا العله زفلاسفن زرققن زتنتنن عين حفرت زيبلو بهم مالت داند سبيو طمعويان نتاريخ كون النتات نسنفلطتاوي مرتعتات نبهلاوي قطعتات نهيمانوتاوي دنبتات كمؤون نسنة أباباو خبرتات ينورو يقوناتبو ويكا فتيمم كمزازي نبرن زيلن يخحدو أب كل سبز النبر اللازلو كون تعالم زي كونه أب علاتهم أب أمرهم زقرصو زي تجبت مالت هلاو زي بالله عالم يمزنبرو يو آيام نعاتهم محرت يورد اللهم نعنا خا كبشر مروم يخدننا تشعته إذا أبها لازي كابت تسفاتين أب يوتيوب سيوننتن أغازياننتن كلتا قصات نيحانت سانتيم بزبلار استي زفنو كليب زتوس ديوم عسرته ملو تحستو نايت زهابو قال نمسمع نتي ناسلام زأمنن ما يزحقونن حديو بزبلار استي أب يوتيوب زوصو كليب توكس إذا تقصزي كاوستوس ديوم عسرت حدا بزعبازي تمكحتاوا الرأيازي تسفاتين بسم أغازيان زهابو قال أما بزحتو مدرتاتو يتقص دا أمبر بسفحو بفلا يبزن السعبا مالت تقراي عدي مريت سلطانين مننتين ناسنتين تسفاين قئز ترايو ودبات هاب إيرترا هزب أغازيان ما انت مفتار تشعت بهرات موبا كخون سفرت هزبي كمون سيوننتن أغازياننتن زبلا فيديو كليبات سلزولو توساق زنصر حبريتان مركب نعاتاتن توكسوم عسر تخلته بزعبا كساراتات كالاي كوينات عالم زرزر حبريتا أو ويكيبيديا قريبون زولو صبصاب توكس إذا حبريتازي كاوستوس ديوم
ጻውዒት ሰልፍናዳ ኤርትራ مقالة حرنت كماكل هزبنان هجرنان يدهنا له مقالة حرنت ملاشنا نهبلون نقلنا نرجع تسألون بزي حجيو ጻውዒት ሰልፍናዳ ኤርትራ دلائي فتحن حرنتاتن مالت أبقون هزبنا مهلاونان بقبراو قلسي مثل فتحن حرنتاتن دلونتنا بمرققات مدحنن تسفان هزبنان حقرنان كم زخونا مرققاتيو ጻውዒት ሰልፍናዳ ኤርትራ አፍትሐውን መትከላውን መስመር ቃልሲ ህዝቢ ሰልፍናዳ ኤርትራ ዓሲልናን ተወዲብናን አብዘለናዮን ብክንዲ ዝኽኣልናዮን ንሓርነትና ንውፈየሉ ጊዜ ሕጂ እዩ ጻውዒት ሰልፍናዳ ኤርትራ نحربنياتات قداياتن سدرا بيتاتن سورة أخريا 31 تكمتي النرد علون كتباون محبراون شجراتهم النفتحلون علنا لكم النبلالو جزي حجيو ጻውዒት ሰልፍናዳ ኤርትራ قالسنا قالس هزبيو قالسنا قالسو تعاتن فتحون زخون المخنيات تردرب وطعاتات مملاس مرققات موحاس كلهم سبعون بوليتيكاون مسلات متكال لعننا حقن فتحن معارنتاتن راح زي كونه قالسنا نمهلاون زي مهلاون بقديتاتات زي تسجدد قديتا بمخانيو ጻውዒት ሰልፍናዳ ኤርትራ ዝኸበርኩም ሰማዕትና ንምክትታልኩም ኣዚና ምስገና ንሎም ዝነበረና ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና ኣብ ቀጻሊ ክሳብ ብኻልእ ትሕዝቶታት ንራኸብ ሰሰናዩ